Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. سلام تعينا هذا اللي دحان دوعلكم دحان دحاديركم عمل عالم زلهم سمعتنا سلام ناخذكم إخوان زي مايكروفون ميديا أيون مايكروفون ميديا حدش سخونكم كعامة أنكم عاد إحنا مساهم النابلنا ناي كل شيء عمد مستي ناي زبيت سبنا أكال كوينكم كتكسلوا سبسكرايب زي جوركم سبسكرايب جبروا لايكن شيرن غيركم نخرج مروون بخبر نعدمكم سمعتنا تعالى كتبل توعوا سمعتي بزي أجداس زخونة مستراوي حبريتا أيو ننحد غورورو ناي إيرترا زخونا كنسمعكم هنا بزرزر حدا بحدا هذا وصيهم وزرلو بزونا ناي بهراو دحننت ناي إثيوبيا وصيو زرلو بتعم زسنبديو بحيل أير غيرنا بدرونات غيرنا بتانكتات غيرنا بميسايل غيرنا كانوا عنوان علامة غيرنا ينزلنا عيلهم زرزيرهم أوصيهم ونلو كم أبنت كعامنا من تتقيمهم اللو ناي عرابن ناي إسرائيل وق ناي شدشته معلتي وق زبنا تفهال زفلت ناي إسرائيل ناي عراو كلن عدتات عرب ليق تأكيبا أبا قبسي ني إسرائيل كن ورأينا نابلا نوسنا مسوعلا كم زيلهم وسينهم تحقوسهم ترسنا والهاريسهم نهالو بي أوروبلانا غيرا إسرائيل ناي كلن ناي تنلو أزتفال الحيالة تعدي ناي قبسي ناي سوريا ناي كلن بيتشاتن عبيت زبهالا ناي سعود عربيا ناي كلن حيل أير بحانت مشت أطفئة التانية بتانكتات بخبر تصورات غير عامة أو شدشته معلتي جدي ني بتعم سفيح حزب قصر زلوا ناي عرب حزبيو أو شدشته معلتي أمبرك خوان يريو هذي أنا يكون كنزي زلوا زلوا بعلتهم توم ناي بيراود حنت ناي إثيوبيا مرحتي أو سيوم وزلوا يخم غيرنا هنشان في نخيلنا نيرترا حدا بحدا اسمعكم يتبوتاتات تنتمريص انزلوا بوتات تشعت بوتاتات حدا بحدا خنغركم يه ازي جن حزبي خصمعو ناي إيرترا منغست نخصمعو تاهم كتغورو زلكم لايك جبروا شير جبروا اجداس زغون حبريتا اي سمعتي إيرترا طفيئه تግራይ አይተቀመጥን ተጋሩ ዝኾንኩም ውን እዚ ከደንግጾኩም ከሰንብደኩም ከናደደኩም ይግባእ ክንደይ ዝኣክል ምድላዋት ይገብሩኹም ዘለው ንሱ ጥራሕማ ይኮነን ናይ እስራኤልን ናይ ዓረብን ጥራሕማ ይኮነን ኣሜሪካውያን ብጆርጅ ቡሽ ግዜ ኒ ኢራቅ ከይዶም ዝገበርዎ ኣብ ሰለስተ መዓልቲ ከም ዘይነበረ ገይሮም ናይ ኢራቅ ከተማታት ናይ ኢራቅ ታንክታት ናይ ኢራቅ حيل أير عوديمم بدحريو ناب بغداد زعتولو مالتي بغداد مالت نا عراق وانا ختمايو عشان نفهم دو نويرم يهو وديقم ونو نافا سقيلم يوم دوريم وني صدام حسين كم هون قبرنا خيلينا ايام زور زلو هذا جن حدا بحدا تنبوتاتات كنغركم يه جن هزولو وزلو بمسائل زوق علو منكم مخوان هون نقولكم يه بحيل أير زوق علو بدرونات زوق علو زي بتعامل ويكعام كله حيل أيرم ميسايلم دروناتم كسدينا هنطفو نخيلنا إلهم حاسيهم وزلو زغل لك فلت اللو ناي إيرترا حزب راح يكون كدالو زلو انتاي كم مخانو ما ينفلتن ناي تግራይ መራሕትም ناي إيرترا መራሕትም عاويلهم زي الزارو اللمبر إذا نجار زيدي تحشر هو ذلهم فليتنا يلنا توصو يوصل له إذا كعمة كجبر عين فكدن إلو كله ناي تجرايم ناي إرترام منجستم حزبم سلام وصل فوصل له وصحف له زي زبلان كم مايكروفون ميديام كم بعليهم زبل زيو مغنياتهم بتعمد سنبديو أب تجراي زبس عاجبن بدلن ناتو عسرت إيد أب إيرتراخ بس يوم زدولي وزلو كم زي نبرة غير كان إيرترا حزبي نا إيرترا حزبي ودي أم سؤال مني أوز غمطي مثلكم أنا خاو كل زجر مني تم إيرتراويان كوينم سلا نيسا ياساف ورك سلا زقاومو مس عبي أحمد كوينا أتن خناعت تينام ومبركن حزينا عسف انتهينا يب سؤالهم تزترفه نا إيرترا مريت كنا محاضر ينازولو بتعم زجر منن ساتميهم ناي تجراي تولد تونكم كله تجرينيا الزارب حزب هتفو ويم كله عب سمين زلو نسود ديوم نوام حراون كهديوم
زي الشرح زلو هذه زي نقولكو تن بوتاتات كنقرأكم سمعتي تن بوتاتات حدا بحدا سمعون بعلتكم كباي بزبلته بروناونس غورو من البات تنساتهم صحيفهم وزلوا محارين ስለዝኾነ ናብ ትግርኛ እንተቀይሮ እንተለኹ ትስሙ ቁርተይ እንተ ማዛቢ ለዮ በደንብ ጌርኩም ጽሓፊ ኢኹም እንታይ ማለት ከም ምዃኑ ናይ ማንሱ ዝበሃል ከለዶ እዩ ኣብ ኤርትራ እዚ በደንቢ ጽሑፍ የዝደልየኩም ብትክክል እንተ ኮይኑ ከዓመ ክንደይ ዝኣክል ምጥንቃቅ ከም ዘድልዮ ናይ ኤርትራ መንግስቲ ክትተሓላልፍዎ ኣለኩም فتوهم صلوهم من إسياس أفورك نا إسياس يكوننا نزارب زلنا حزبي إرتراي تو صعرام حزبي تو دخا حزبي تو من نجر يتف كل ما نو سلس ربعة تولد زهلق زلو حزبي إذا حزن النازلو سلازي إن إسياس سلس صلاهم ويكعمنا هيكدف مراحتي سلز خوريهم يولو وما يبهالن ቤተሰብ ኩንኩ ኤም ተም ኤርትራ ዘለው ተንተደፈራ ናይ ሰብ ስልጣናት ናይ ህወሓት መራሕቲ ደቆም አንሽቶም ኮይኮናን ትድኻ ናይ ትግራይ ህዝብ እንዲ ዞእል ኩሉ እንተደፈራ ካብ መነኮሴ ጀሚሮ ሸዓጻና ይጓል 16 ዓመት ዝኹለይ ንብረት ዝጠፍአ ዝኹለይ ሞት ዝበጽሐ ኣብ ኤርትራውን ከም ኾውን ይኻኡ ዝገደደ ይኸውን ዝኽእል هذه تبوتات كنقرأكم سمعتي حدا يلكم حازولي ناي أسمرا حيل أير لملو ناي أسمرا حيل أير ناي إرترا حيل أير وانا مأززي إن مخازن أن ديبوين عاب إرترا زركب حيل أير إرترا يو عاب أسمرا زركب مالتيو إلى موزنو وزيك عامة بميجات أو زلوات ناي إرترا أوروبلانون ناي وجا أوروبلان ميج إزرهان شعاتن سو 35 دي قليل مولن لو بدرون بحيل أير بستفعله نجار جرنا بمثالات جرنا حنطقع نخلينا يبللو عاب أسمرا زركب كافت أسمرا ختما وسيل كازركب يلمو بدم بجركم صحافو كلنا تتصحفون كل سلزان بوبو تزريو انت 10 مير ايو 30 مير ايو 10 مير ايو بزي يقدس سلزريو ممهار غيركم صحافو زيد نحنا نتقاموا لنجر حالنا يكونن كاب إرترا 70 سنتيم حنتي سنتيم عين ركبنا خم مايكروفون ميديا كركبون يدلن غازيت انيا وي كعم حق خزاره بندحر كوينه كمانم ገንዘብ زي يقبل كونلني نزيونيو حاجزنا ገንዘብ هاونا نف ጎፋንድሚ ግዛዕምዛዕ ዝበሃል ዘይን ይገብረሉ ምክንያቱም ሓደ ግዜ ገንዘብ እንድሕርተ ምቕባል ጀሚርካ ኩሉ ኣዛዚኻ እዩ ትቁርተይ ዝሃበካም ብዙሕ ዝሃበካም ዝዘካ እዩ ነፃነትካ ትስእን حق مزراوي توصل زي لك صحافه زي لك اوصخ بلك ايو ايهون نزينا زي نقبله ግን هنا ህዝብ ከም ህዝብ ናይ ኤርትራ ህዝብ ይኹን ናይ ትግራይ ህዝብ ይኹን ድሕረ ህዚ ሓንቲ ሓደ ሰውን ክመውት ስለዘይ እንደልዩ ኢና ነውጾ ዘለና ስለዚ ታናይ መጀመርያ መን ያለኩም ኣለኹ ኣብ ኣስመራ ትርከብ ሓይል ኣየር ኤርትራ ኣኡ ዘለዋ ብቀሊሉ ብሓደ መዓገዘ ከም ዝጠፋ ምግባር ዘሎ ሓይል ኣየር ናይ ኢትዮጵያ ሰዲድካ ድሮናት ሰዲድካ ንሱ ከም ዘይነበረ ምግባር ይብለሎ ሓደ ንሱ እዩ ካልኣይ ምጽዋዕ ሓይል ባሕሪ ኣብ ናይ ኤርትራ ዋና መዋፈርም ይኹን ካምፕ ዝግበራሉ ሜንቴን ዝግበራሉ ኣብ ምጽዋዕ ይብለሎ ትክክል ተኮይኑ ንሱ ውን ህጽሓፍዎ ምጽዋዕ ሓይል ኣየር ኣይነ ሓይል ባሕሪ ማለተይ ንሱ ውን ከምኡ ብሓይል ኣየርን ብሚሳይልን ተወቂዑ ክጥሕላ ኩሉ ዓመቱ ናይ ምጽዋዕ ወደብ ከም ዘይሰርሕ ጌርካ ንኽፈርስ ምጽዋዕ እንድሕር ከም ዘይነበረ ጌርካ ፍሪስካዮ ድሕረ ብድሕሪኡ ኤርትራ ናብ ኤርትራ ተእትዎ ካብ ወጻእም ተምጽኦክ ካብ ኤርትራ ምትሰዶ ምንም ነገር ይህሉን ኣጽዋራት ክትዕድገ ይትኽእልን ተተኳስ ከተምጽእ ይትኽእልን ስለዚ ከም ዘይነበረ ንሱ ዓን ኣለዎ ምጽዋዕ ሓይል ባሕሪ ዘለዎ እዩ ዝብል ዘሎ ሳልሳይ ቶሎ ቶሎ እናልኩ ዘንበልኩም ኣለኹ ሰማዕተይ ሳልሳይ ሳዋ መሰልጠኒ ቦታ ሳዋ መሰልጠኒ ቦታ እንካብ ከሰብ ዝነብረሉ ብጣዕሚ ርሕቕ ኢሉ ዝርከብ ስለ ዝኾነ ከም ዘይነበረ ጌርካ ምዕናው ኣብ ውሽጡ ዘሎ ኩሉ ወታደር እዩ ከም ዘሎ ንሱ ውን ምጥፋእ እተኡ ዘሎ ኩሉ ንብረትም ይኹን ኩሉ ዓመ ከም ዘይነበረ ጌርካ ምዕናው ይብለሎ ሳልሳይ ሳዋ መሰልጠኒ ጣብያ እዚ ዓመ ንሱ ብዛዕባኡ ውን ጽሓፉ ራብዓይ ዓሰብ መጻረይ ነዳዲ ኣብ ዓሰብ ነዳዲ ዝጻረ መጻሪ ብደቅ አደም ብደርግ ግዜ ተሰርሐ ነይሩ ህዚ ስራሕ ይስራሕ ይንፈልጥን ግን ሳቶም ዝልዎ ዘሎ መጻሪ ነዳዲ ይጥቀመሉ ኢና ኤርትራ መንግስት እዮም ዝሉ ዘሎ ብመን ተሰሪሑ ብራሻታት ተሰሪሑ ነይሩ ብደርግ ግዜ ተሰርሐ እዩ
ኢትዮጵያ ኣስሪሓቶ ነይራቱ መጻረይ ነዳዲ ኣብ ዓሰብ ዘሎ ንሱ ብሚሳኤል ከምዘይ ነበረ ጌርካ ተዕንዎ ተቃጽሎ ነዳዲ ዝበሃል ናብ ኤርትራ ዝተጻረየ እንተ ዘይኮይኑ መጻረይ ስለ ዘይብላ ዘይተጻረየ ድፍድፍ ነዳዲ ናብ ዓሰብ መጽያ ተጻርየሉ ክህሉ ይኽእልን ካይተእቱ ሓድሽ ከይተእቱ ዓመ ማሳዋ ከምዘይ ነበረ ስለ ንዕንዎ ተእትዎ ነዳድም ይኹን ኣጽዋርም ይኹን ምንም ነገር ይህሉን ይብለለው ስለዚህ ራብዓይ ዓሰብ መጻረይ ነዳዲ እዩ بمثال كنا طفوينا زول زلوا نص بمثال يميلهم زلوا حيل أير قال ما يقولون حمشي دك محارة مأزز خامب دفاع زلوا إلهم وتحت مريت بزح زلوا بزح نبرتن حافتن زلوا أو دك محارة زركب كامب إنما مأززي سنترال كوماند مالتيو ويكعمل سيتويشن روم نزب حال لنا بزو أو سلطنة عالم وين كات قوات صورو كل نجار زكاتاتولو بوت هذا اللو إلمو نسوون تحت مريت انتي كاريه دفاعات مخازن تاترنا اللو ويولو نسو كم زلو معناو يولو حمشاي دكم حارز ركب كامب إلكم اللو شار شاي جندع زبالك عامة جندع ميكانايزد كبرتي أصورات مخازنه أب جندع تانكتات مدافعات زفالالي خبرتم قللتم نحصر رحقتن نايقرب قرب رحقتن بتعم بزح زلوا تانكتات كعامة تي 59 تي 35 دين جلز لانو زولون نساتن ونو زلوا عين بقللو نساتن كنعنون نخلينا لك خمتو اب إيراد تجبره حد بومب مدبرا يفت خبابي يوللو ስለዚህ اب جندع زلو مخازنو እዚ ተናኣሰ خد لكم እየተዝርዝር ግን ተናኣሰ እቲ ቦታታት ተፈሊጦም ወንተ ኮይኖም ክጥንቀቀሉ ይኽእል እዩ ናይ ኤርትራ መንግስቲ ቦታ እዚ ብሎ ዘሎ እናበል ዘውፅዎ ኣነ እንድሕር ትክክለኛ ኮይኑ ታኹም ክትገብሩ ዘለኩም ክትንቀቀለኩም ኣብኡ ዘሎ ንብረት ክርሕቕ ኣለዎ ስለዚ ይጠቅም ብዙሕ ጥቅሚ ዘለዎ እና ሼር ላይክ ግበርዎ እናበልኩ ናብ ግንዳዕ ዘሎ መካናይዝድ ካምፒ መበልሻልቻ እዩ ሻውዓይ ሕርጊጎ ዝበሃል ለትፈልጡ ሰማዕተይ ናይ ሓይሊ ኣየር መከፋፈሊ እና ሓይሊ ኤሌክትሪክ መከፋፈሊ ማእኸል ኢሎምዎ ሕርጊጎ ዝበሃል ናይ ኤሌክትሪክ ናብ ኤርትራ ከተማታት ኩለን ዘከፋፍል ኣብ ሕርጊጎ ዝበሃል እዩ እዚ እውን ብደንብ ጌርኩም ጽሓፉ ንሱ እውን ክነጥፍኦ ኢና እዚ እውን ኣብ ምጽዋዕ ይዘሎ እዮም ዝልዎ ዘለው ሕርጊጎ ኣብ ምጽዋዕ ከባቢ ዘሎ ኢሎምዎ ናይ ኤሌክትሪክ ሓይሊ ኤሌክትሪክ መከፋፈሊ ማለት እዩ ስለዚህ ንሱ እውን ክንዕንዎ ኢና ይብለለው ሻምናይ ቶሎ እናልኩ ክወደልኩም ሻምናይ ናብ ናቅፋ ዝወስዱ ድፋዓት ናብ ናቅፋ ንኸይኸይድ ብዙሓት ድፋዓት ጠመዝማዛ ዝኾነ ብጣዕሚ ብዙሓት ዝኾኑ ኣለው ቶም ድፋዓት ኣብቲ ድፋዓት ከዓመ ኣጽዋር ኣሎ ምሕዳስ እውን እናገበሩሉ ነይሮም እዮም ቀንዮም እዮም ዝብል ዘሎ ንሱ እውን ከም ዘይነበረ እንድሕር ተወቂዑ ተኡ ዘሎ ሰራዊት እውን እተኡ ዘሎ ኣጽዋራትን እውን ክንወቅዖ ክነጥፍኦ ንኽእል ኢና ሓደ ነገር ደስ ዝብለካ ናይ ዚኣቶም ሲ ኣይወዳእኹዎን ክውደልኩም እየ መበልታ ሸዓይ ግን ክውደልኩም ታ ናይ መበልታ ሸዓይ እውን እንዳዎም ናይ ናቕፋ ድፋዓት ከም ዘሎ ንሱ ክጠፍእ ድፋዓት ናብ ቀጥታ ናቕፋ ጥራሕ ዘሎ እንተይኮነሲ ናብ ናቕፋ ዝወስዱ መንገድታት ብምልኦም ድፋዓት ኣለው ንናቕፋ መከላኸሊ ተባሂሉ ተሰርሑ ድፋዓት ኣለው እና ንሱ ብኸበድ ተጽዋራት ክድምሰስ ኣለዎ ኣብኡ ተሓቢኦም ተቐቢሮም ዘለው ኣብኡ ንኽነቕርዮም ይብለሎ ታሽዓይ እምባ ተኽለ ዝበሃል ከዓመ እምባ ተኽለ መቆጻጸሪ ቦታ ሳተላይት ዘለዎ ኢሎምዎ እምባ ተኽለ ዝበሃል ንሱ እውን ከም ዘይነበረ ምግባር ስለዚ ዘን ትሽዓተ ዚኣተን ዕላማና እየን ብዚአን ልክዕ ከምተ ነብዕራዊ ዓደ ዝተገብራ ኣብ ካሊእ ዓዲ እውን ዝግበር ፕሪኤምፕት ጌርካ ኣቐዲምካ ምንም ነገር እንተየስማዕኻ ምንም ነገር እንተየበልካ ብዘይ ምንም ጦርነት ናይ ኤርትራ መንግስትን ናይ ኤርትራ ሰራዊትን ከም ዘየለ ኣብ ሓጻር መዓልቲ ክነጥፍኦ ንኽእል ኢና ብድሕሪኡ ጥሩምባ ኻጢጢጥ እናበልካ ከም መርዓ ንኣስመራ ምኽያድ እዩ ምቁፅጻር እዩ ብምሉኡ ኤርትራ ምቁፅጻር ትኽእሉ ኢኹም ተባሂሉ እዙይ ምስቶም ናይ ኤርትራ ተወለድቲ ዝኾኑ ናይ ትግራይ እውን ሓራ መሬት ዶ ገለ ድናበሎ ኣብ እንታይ ኢኹም ትብልዎ ኣብ ዓፋር ዘለው ኣብ ኣዲስ ኣበባ ዓመ ሽማግለታት ነብቦ መርኮስ ዝኸዱ ኩሎም ዝሽርሕዎ ዘለው ዝመኽርዎ ዘለው ቦታታት እዩ እዚኦም ተመምሓራ ጥራሕ ወይ ከዓ ዓመቶም ንዓብይ ኣሕመድ ናይ ኦሮሞ
ምሩኻትም ይኹን ዘይተማረኹም ይኹን ፈሊጦምዎ ዘይክኾኑ ይኽእሉ ኣብ ኩሉ ቦታታት ከይዶም ዝተዋግኡ ምስ ኤርትራ ኮይኖም ኣብቱ ነፃነት ግዜ ዝተዋግኡ ጀነራላት ናይ ትግራይ ኣለው እኒ ሰሞራ የኑስ ኣለው እኒ ዮሐንስ መንጋግ ኣለው እኒ ገብሩ ኣስራት ኣለው እኒ ጻርቃን ኣለው እዚኦም ኩሎም ይፈልጥዎ እዮም ንሳቶም እውን ትዝርዝር ሂቦምዎም ክኾኑ ይኽእሉ ተሓቢሮም ኣብ ሂልተን ኣኼባ ዝገበርዎ ብዝርዝር من كم استرخوا أبيلتن أفتز قصة الفيديو خمس ألكم إيه أخيبا غير ملو حدشتي ساتم سرحهم يمسرح اللون إحنا أب تجراي مغلى ما بسمرام زجبر مدلاوات بزحين رئنزل لنا كاو كلنا اللي على خامة بحدينا إلك وعلك تزرب نيرو أبي أحمد إنكان يرترى يخون نتجراي يخون كورر ناو زور يقول ناب سمين قصو غيرو عايزارفن ناب سمين قصو غيرو نامشينان بسرو وجز بهال أي كلن جن كن تاي خونا له سؤال كابي ناي أكتيفيست بجازيت أنيثات جلمل الناقبركا زجبر بزحلوت أيام السن بحادة إنا نتجراي زنخ أنا عايون زنخ أيو أنت بلت إيرترا نيرترا زنخ أنا عايون زنخ أيو إيرترا أنت نخيهم ناتي دول لا يعرفكم زبل تجراي أنت نخيهم ناتي دول لا تزبطكم زبل إيرترا واي ندهر تزل العل مريح إن تزلوا لعلوت معنم ناو زوري لزرقي زلعل نجر أي فتر نالكو نهزو زي أهلا سمعتك شاعت غصل جزية سلام دحانو عالو دحان حدارو لايك انت يقوركم كوي توصو عدوكم تفوتون تغوينكم هزبكم تفوتون تغوينكم نمنتايك سمعوا اللو هزب تشاو